بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہیں؟ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں شاہد سلیم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ملک ولاگ 4۔ امید کرنا سارے ویور خیر خیریت نال ہوسن، ٹھیک ٹھاک ہوسن، اللہ دے کرم تے فضل دے نال۔ سب توں پہلے تاں سارے بھراواں کوں گڈ مارننگ تھی ڳیا، کیونکہ سورج ݙٹھے وے، بالکل سورج ہݨ نکلدا پئے۔ ݙوجھی ڳالھ، اڄ ویور ترائے توں چار ݙیہاڑ تھی ڳئن، اتنی زیادہ گرمی ہے، اتنی زیادہ گرمی ہے، شدید ترین، جیندی کوئی حد کوئی انتہا کائنی۔ اڳے سݨدے ہاسے بھئی سورج آگ وسیندا کھڑے، بھا کڈھدا کھڑے، سݨدے ہاسے، لیکن ہݨ حقیقت اچ واقعی صحیح ڳالھ ہے کہ اڄ کل ایویں سورج دی دھپ لڳدی ہے، ایویں لڳدی ہے، ایویں لڳدی ہے جیندی کوئی انتہا کائنی، جیویں بھا ہووے۔ تاں اڄ ݙوجھی تریجھی ݙیہاڑے ویور، اے تہاکوں جیڑھا گھاہ ݙکھائے، گھاہ رہے آئی۔ اڄ ݙوجھا تریجھا ݙیہاڑے ایکوں میں ہتھ لائی پیاں۔ اے ݙیہدے پئے ہو۔ اڄ تقریباً تریجھی چوتھی ݙیہاڑے۔ گھاہ دی چس تاں بݨی نہیں، کیونکہ اتوں گرمی تلوں تریہہ۔ ہک ݙیہاڑ پاݨی لاؤ، ݙوجھی ݙیہاڑ معلوم ہی نہیں تھیندا پاݨی ہے کہ کائنا۔ خیر، ہک ݙوجھی تریجھی ݙیہاڑے ہتھ لا تے، کیونکہ ݙنگر ہی بکھ مردے، انہاں دا گزارا ہی تے چلاوݨ۔ تے ایکوں ہتھ لائی پئے ہیں۔ باقی امید کرنا سارے ویور جتھاں ہی ہوسن، خوش ہوسن، ٹھیک ہوسن۔ جنہیں اڄاں تک ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی کر گھنو سبسکرائب۔ ولا کرنے پئے اڄ دا مزیدار ولاگ سٹارٹ، کیونکہ ݙو چار ݙیہاڑ تھی ڳئن اساں ولاگ نہیں بݨا سڳے، کوئی شاید ہن، کوئی تھوڑے کم ہن، اتنیاں مصروفیات ہن، ایں وجہ توں۔ تاں انشاءاللہ ہݨ ڈیلی ولاگ ݙیندے رہسوں۔ تاں خیر، ہݨ اساں کپݨے گھاہ، گھاہ کپ گھنوں، گھاہ دی ہک گنڈھڑی کپݨی ہے، کپ کے ایکوں گھر سٹݨے، پچھے ایزی تھینے۔ پچھے ول اڳتے the position اڳتے نال۔ فی الحال کیتے تاں اساں کپݨے وے ایں جاہ دے اتوں گھاہ دی گنڈھڑی۔ کپڑا میں چاتی وداں، ݙاتری میں رات رکھ ڳیا میں ویور اتھائیں کتھائیں۔ تاں دعا کرو کہ پئی وی ہووے، کوئی چا نہ ڳیا۔ ہاں، یہ رہا ہمارا اوزار۔ تاں میں ویور کپ گھناں گھاہ جلدی جلدی، گھاہ کپݨ توں بعد پچھے ملدے ہیں۔ ویور، اساں اتنا گھاہ کٹھا کپ گھدے۔ تقریباً 15، 20 منٹ لڳے ہن ساکوں اتھوں کنے چا اے یکا گھاہ اے تک کپ گھدے سے۔ ہݨ چادر وچھائی کھڑاں، ایکوں کٹھا کرݨے ہیں۔ ایکوں کٹھا کرݨ توں بعد اڄݨ ہک گنڈھڑی ٻئی کپݨی ہے، کیونکہ اے گھٹ تھیسی۔ ایکوں کٹھا کرݨا، کٹھا کرݨ توں بعد پچھے ݙیہدے ہیں اڳتے چوکھا کپݨا پوندے، او وی تہاݙے نال شیئر کریسوں۔ اے ݙٹھے وے فی الحال ترائے چار تھئے ٻئے، اے چار پنج او، اے کپڑا وچھائی کھڑاں، ایندے اتے میں کرنا کٹھا۔ اتھاں ویور اے کٹھا کر گھدے تے ہک گنڈھڑی بݨ ڳئی ہے، اڄݨ ہک گنڈھڑی کپݨی۔ پسینہ ݙٹھے وے، ٻہوں زیادہ گرمی ہے ویور، شدید ترین گرمی۔ اللہ پاک مہربانی کرے، دعا۔ حالی ہرا ہرا لڳدا کھڑا ہے، خوبصورت خوبصورت، لیکن جیوں جیوں اے ݙینہہ نکلدا سی، ایندے تلے ݙیہدے پئے ہو، بالکل اے جاہ سکی پئی، خشک تھئی پئی۔ تاں جیوں جیوں ݙینہہ نکلدا سی، اے سکدا ویسی، سکدا ویسی۔ ایندی پچھلے ٹائم حالت ݙیکھݨ والی ہوندی ہے کہ بالکل ہی بیچارہ معلوم تاں تھیندے کہ ختم تھی ڳئے۔ خیر، دعا کرو اللہ پاک بارش ݙیوے تے میں وی گھاہ دی ہک گنڈھڑی کپ گھناں، کیونکہ کلھا بندہ آندے ہو تاں پچھے ہیلپ کرا گھنو، نہ تاں میں ہک ݙوجھی گنڈھڑی بݨا گھناں، ݙوجھی گنڈھڑی بݨاوݨ توں بعد پچھے کہیں کوں سݙیسوں جیڑھا آسی ساکوں چویسی، ساݙے سر تے رکھویسی، ول پچھے نیسوں گھر۔ گھر ہی تاں ایں گھر کولوں پروں ہے، تقریباً اتھوں 1 کلومیٹر سفر تھیندے۔ سواری ہے کائنا، ایں وجہ توں پیدل سر تے اتے نیوݨ ہی مسئلہ ہے۔ تاں خیر، ݙوجھی گنڈھڑی دے بارے اساں سوچ گھنوں۔ ٹائم تھی ڳیا ویور 4:30 دا، یعنی کہ شام۔ سورج اونویں بالکل فل تپش اچ، گرمی اڄ تھوڑی تھوڑی ہوا اچ چلدی کھڑی ہے، ماشاءاللہ تھوڑی تھوڑی ہے صحیح۔ تے بہرحال گرمی وی انتہا کیتی کھڑی ہے ویور، یقین کرو حد کولوں زیادہ گرمی ہے۔ اللہ پاک مہربانی کرے۔ پہلے پہلے تھوڑیاں گھٹ سردیاں نوں اساں 2:30 وڄے نال ݙنگر، 2، 2:30، 3 وڄے مقصد ہے ݙنگر ٻاہروں کڈھدے ہاسے۔ لیکن اڄ کل جیڑھا ویور گرمی دی شدت ہے نا، اتنی زیادہ، 4:30 تھیوݨ دے باوجود ہی اساں اڄاں تک ݙنگر نہیں کڈھے۔ کیونکہ اتنی زیادہ سردی ہے، اپݨے سوری، اتنی زیادہ گرمی ہے ویور، اتنی زیادہ گرمی ہے جیندی کوئی انتہا کائنی، حد کائنی، ٻہوں ہی زیادہ گرمی ہے، ٻہوں زیادہ گرمی ہے۔ کیونکہ تساں ݙیکھ سڳدے وے ہر چیز دے، اڄ تاں کوئی تھوڑی بڑی ہوا ہی گھلی کھڑی، اللہ دا شکر ہے۔ ہوا ہووݨ دے باوجود ہی جیڑھی دھپ لڳدی ہے نا، اتنی زیادہ شدید دھپ لڳدی ہے، اتنی حد کولوں زیادہ، جیندی کوئی انتہا کائنی۔ کہ اللہ پاک مہربانی کرے، اساں ݙنگر کڈھݨے ہن۔ اتوں پاݨی دا وارا شروع تھیوݨ والا، 5:30 وڄے پاݨی لڳسی۔ پاݨی دا وارا ہے، او لاوݨے۔ اچھا، گھاہ ہی کپݨے اتھوں ہک گنڈڑی ٻئی، کیونکہ سویر نال ݙو گنڈڑیاں کپیاں ہن۔ ہک ہݨ ٹک ݙتی ہے، ہک بچی پئی ہے، ولا تھوڑی دیر تک ٹک کے ہک سویر کیتے کپݨی ہے۔ تاں ݙیہدا ٻیٹھاں کوئی موسم کوں، متاں موسم اگر کوئی تھوڑا جیہا ٹھڈا تھی آوے، اوں توں بعد گھاہ ہی کپ آسوں۔ 1 گھنٹہ رہ ڳئے پاݨی دے وچوں، 1 گھنٹہ رہ ڳئے۔ میں پاݨی وی لاوݨے گھنٹہ، ایں گھنٹے دے وچ، اور گھاہ وی کپݨے۔ تاں ݙیہدے ہیں روٹین کوئی کیا بݨدا ہے۔ باقی اللہ وارث ہے، کرینے ہیں کوئی۔ فی الحال تاں جیڑھا کم ہے، اے مال ہی کڈھݨے، انہاں کوں گھاہ ہی گھتݨے۔ تاں انہاں کوں مال دی کوئی کر گھندے ہیں، پچھے ݙیہدے ہیں گھنٹے دے وچ کیا کرݨے ہیں۔ ہیں؟ گݙی پھٹا مار ڳئی، کہیں دی گݙی ہے؟ ہیں؟ تو اڄ کݙے ویندا پیا؟ اولے بابا کتھاں پچاوݨ ویندا پیا ہئی؟ کݙے بابا چائی ویندا؟ ݙس تاں وت ٹافی ݙیساں، ٹافی ݙیساں، ٹافی ہے۔ بابا ہݨ کݙے چائی ویندا ہئی تیکوں؟ کیا آہدا کݙے ونڄے ہو؟ مسیت چائی ویندا ہئی؟ ولا توں کیا آکھیا ہئی؟ تاں انہیں ڳیا ولا؟ اچھا، چلو۔ مسیت تیری جاہ تے کون پڑھسی؟ تیری جاہ تے کون پڑھسی مسیت؟ کون پڑھسی؟ ݙس تاں وت ٹافی نہ ملسی۔ مسیت کون پڑھسی تیری جاہ تے؟ اشو پڑھسی؟ تے توں نہ پڑھسیں؟ توں کھوتے چریسیں؟ تو کھوتے گھن شیر چریسیں؟ ہیں؟ کتنے کھوتے ہوئے؟ ݙو کھوتے ہوئے۔ ݙو کھوتے چرا گھن، چریسیں کتھاں؟ چلو۔ فائنلی ویور، ٹائم تھی ڳیا 5 دا، 5 وڄ کے 25 منٹ تے پاݨی دا وارا شروع تھیسی۔ ہݨ مال شال ݙنگر ٻدھ کے ہݨ میݙی ڈیوٹی لڳی ہے پاݨی کوں پھیرا مارݨے، پکے کھالے توں پاݨی آندا پئے۔ اے ݙیہدے ہیں کتے کون کون پاݨی کڈھی کھڑے، کتھاں کتھاں ڈکیتی واردات تھئی کھڑی، او ڄل کے موقع دے اتے ݙیہدے ہیں اور تہاݙے نال وی شیئر کریسوں۔ تے ول ویندی جاہ تے ساکوں نظر آ ڳئے امب۔ امباں دی وی کئی ݙیہاڑاں بعد ویور امب وی انشاءاللہ تیار تھی ویسن۔ اے ݙیہدے پئے ہو۔ ماشاءاللہ، کتنے پیارے پیارے امب ہن۔ دل تاں ویندا، لیکن ہوسی کھٹا فی الحال، کیونکہ اڄاں انہاں دے موسم کائنی۔ ول ݙوجھی ڳالھ اے ہے وی قلمی نہیں، ݙوجھا ایکوں چک مارا نہیں خیر۔ ویور فل کھٹا ہے۔ تاں خیر، ڄلدے پئے ہیں ہݨ کھالے دے نال نال، ݙیہدے ہیں کیا پوزیشن ہے پاݨی دی، صحیح آندا پئے یا کوئی رستے تے کڈھی کھڑے۔ اتھاں ویور ہک کھالے نال مزے دی ڳالھ اے ہے کہ جتھاں ویسو پئے تہاکوں امباں دے باغ نظر آسن ویندے۔ اے ہی پھل چاتی کھڑا ہے۔ کیونکہ اتھاں امب ہن ویور، اتھاں گھاہ شاہ تے ولا پھیرا مقصد ہے۔ ایں پاسوں تلیاں چھٹیاں پئے لوکاں دیاں۔ کم سے کم ویور ادھا گھنٹہ لڳدے پکا کھالا میں ٹردیں ٹردیں، بندے دا ہاں ٻݙ ویندے۔ ایں نکے تے پہنچ آئیں دی آواز کیا ہے ویور، اے ݙٹھے وے، ایہی جھردا پئے، او تاں ڈھیر جھردا پئے۔ بہرحال ایکوں بند کرنے۔ اے ݙٹھے وے ویور، اے حال ہے یار عوام دا، لوکاں دا، بھئی ڄاݨ ٻجھ کے ٻئے دا پاݨی کڈھ گھنݨا۔ بہرحال اساں ایکوں بند کرنے، بند کرݨ توں بعد ملدے ہیں۔ فائنلی ویور پھیرا مار کے میں او پکا کھالا کیتی تاں واپسی گھر والے پاسے روانہ تھیا وینداں۔ پاݨی کوں پھیرا توڑو ماریا نا، بس او ہک نکا ہئی جیڑھا کہ نکلیا پیا ہئی، باقی ٻیا کوئی کائنی۔ تاں خیر، اے وی بھائی والاں دی مہربانی۔ ہݨ ڄلدے ہیں، پاݨی دا وارا بالکل شروع تھی ڳئے۔ 5 وڄ کے تے 25 منٹ تے لڑھݨا ہے، ہݨ 5 وڄ کے 28، 29 منٹ تھی ڳئے، یعنی کہ ٹائم تھی ڳئے۔ تاں خیر، ہݨ ڄلدے ہیں، پاݨی لڑھینے، پاݨی لڑھینے، او تہاݙے نال شیئر کرینے۔ اے ویور اساں پاݨی لا گھدے، ٹائم تھی ڳیا 6:30 دا۔ پاݨی ایکوں لڳ ڳیا، اڳلے گھاہ کوں لاوݨے۔ تے ٹائم تھی ڳیا، شام ہی تھی ڳیا، ݙینہہ ہی لہندا پئے۔ تے ایں ولاگ دا اتھے ہی اختتام کریندے پئے۔ انشاءاللہ ملسوں سویرے والے ولاگ دے وچ، تب تک ساکوں ݙیو اجازت۔ اپݨا خیال رکھسو، دعاواں یاد رکھسو۔ اللہ حافظ۔